السلام عليكم الجماعة الزين، الله يرحم والديكم، بارطاجوا لنا هذا الفيديو، الله يرحم والديك، بارطاجوا هذا الفيديو. هذه مصلحة الشوافره ومصلحه المولي الكماي. رحنا في العقبة نتاع ام الرجلين، ها هي 110 كيلو على تاع الخدي، وراه بعيدة حتى 40 كيلو على برشة الباله. هذه راه في تاويده فراج. شوف سيدي الوالي، والي ولاية بشار ولا والي ولاية بني عباس، والي ولاية تندوف، ها الحفرة شوف قدام راه جاية هنا. صافي اللي يكون جاي من لهيه يهرب هنا، صافي يخرج مع l'auto ولا يخرج مع car هنايا. هالريف انا هريس البلاصة، يرحم والدين يرحم والدين. خدمونا غير هاد البلاصة، غير هاد المرسل لازم تسمع في كارثة. انا اللي بغي نقلعها على رقبتي، هذا ما كان، انا اللي بغي نقلعها على رقبتي. يرحم والديكم، خدمونا هاد البلاصة وبارطاجوا لنا الفيديو باش يوصل، صور منا باش يشوفوا. هاك هاك ها هي، ها منا، ها الله يرحم والدينا. سيد الوالي، خدموا لنا هاد المورصه، هاي العقبة تاع ام الرجلين هذه. شوف هاي حفره هنا، ها وريه بعينك باش تشوف. ها هي، ها الحفرة من ها والهي جوج حفاري، راه وين الهي جوج حفاري، واحدة حدا واحدة. والله العظيم ما تخاف تصرا شي كارثة. هذا ما كان، راني نقول هذا هضره في سبيل الله في وجه ربي. تحية.